وقال إنما اتخذتم من دون الله أوثانا مودة بينكم في الحياة الدنيا، ثم يوم القيامة يكفر بعضكم ببعض ويلعن بعضكم بعضا ومأواكم النار وما لكم من ناصرين۔ گوشت ابراہیم ءَ کہ بید ءِ اے ہبرا دگہ ہچ نیست کہ شما اے بت بید ءِ اللہ ءَ معبود پمشا جوڑ کتگ انت کہ شمئے دوستی ءِ سبب بہ باں وت ماں وتا ماں دنیا ءِ زندگی ءَ۔ پدا قیامت ءِ روچا یکدگرا نہ منت و یکدگرا پٹ ہم کنت و شمئے درستانی جاگہ دوزہ ءِ آس انت و نہ بیت شمارا ہچ وڑیں کمکارے۔ بزاں اے بتانی بندگی ءَ شما پمیشا ویل نہ کنیت کہ آ شمئے وت ماں وتا دوستی ءِ بنیاد انت۔ اگاں چہ شما چیزے آیانی بندگی ءَ ویل بکن، گڑا شمئے دوستی گار بی و شما یکدگر ءِ دشمن بئے۔